ሰላም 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 ተኸታተልቲ ናይዚ ቻናል ከመይ ትብሉ ነኩ እግዚኣብሔር ምስገን ጽባሉ ንስኹም ጽቡቕ ትብሉ በዓለም ተስፋዬ ሎማዓንቲ ኸዓ ከመይ ጌርና ናይ ኢንስታግራም ቪድዮ ዳውንሎድ ገብሮ ዝብል ቪድዮ ይዘልክ መፅእ ኣለኹ። ኣብዛ ቻናል ሓደሽቲ ዝኾንኩ ሰባት ላይክ ሰብስክራይብ ኣይትርሳዕ። ብዘይ ኩሉ በዛሕም ደረጃ ብዘይ ሰብስክራይብ ትብሉ እዛ ቪድዮ ኸ ላይክ ሃባ ናብ ብዙሕ ሰባት ምንታን ክትበፅሕ እቲ ኣልጎሪዝም ናብ ብዙሕ ሰባት ምንታን ከብፅሓ ስለዚህ ከምቲ መተወርስ ዝበልኩኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ከመይ ጌርና ካብ ኢንስታግራም ቪድዮ ነውርድ እዩ ብቐለ ዝብል ኣርእስቲ ማለት እዩ። ስለዚ መጀመርታ ኢንስታግራም ንኣቱ ኣብዚ ሃይርሳ ከለኹ ኣብ ኢንስታግራም ከናቲ ኣካውንት ኣላትኒ ኣብ ፎሎ ጎረ ይኹም ኣገርም ተሓግዛት ይኹም ካብ ኢንስፓየርድ ክትንታት ትኽእሉ ኢኹም። ስለዚ ናብ ዝደለናይ ቪድዮ ንኣብነት ኣብዚ ቪድዮ ናቱ ድሕሪኡ ኣብዚኣ ናቱ ብዛ ታሕቲ ኣብዚኣ ናይ ሼር ምልክት ናቱ እዚኣ ታሕቲ ዘላ ምስ ደቐንያ ኣብዚ ከም ትሪእዮ ዘለኹም ኮፒ ሊንክ ትብላ ኣብዚ ታሕቲ ንዓ ኮፒ ንብላ ኣብዚ ንለት ክኽበልኩም እዩ ኣብዚ ታሕቲ ኮፒ ሊንክ ንብላ ኮፒ ንብላ ንዓ ድሕሪኡ ኣብቲ ኣብ ናትና ዘለና ብራውዘር ንኣብነት ክሮም ክኸውን ዝተፈላለዩ ብራውዘር ማለት እዩ ንዕና ንኽፍት ኣብዚ ሽዑ ኢንስታግራም ቪድዮ ዳውንሎድ ኢልና ንፅሕፍ سيرش نبلا أبزو بزح متى بزح كنت قدامي تيهم تقوملا مناتو كل حد يدار قتنا مسلسلين والحمد لله فلا ليبلون أبزي ذا ويب سايت نقول لها تقومنا تقولون نا إنستغرام فيديو سئلي بفلايز بروفايل جينري ولا أون داونلود كورن خلينا دحر كم سرح لكم اليوم سرحنا لكم أكون تتصحفكم لك سرح لكم خليت سجى ما يقولون زيناتو بدحري اتي خافت كوبي زبلنا خستي ابزيا بيست نبلا شو ابزيا داونلود تلصحفت لا رايوا ابزيا لتنا كخبلكم داونلود نبلا ادفرتايزمنت قالها تمصلهم زيرا ابز تحت كانسل بلالاتنا كانسل نبلا مثل هذا لهم كانسل نبلا طيب فيديو هم تريا زلو ابز مسيتنا لا شو داونلود باي mp4 تلالا mp4 يزلنا داونلود نبلا لك ام سيري زلهم ابز لعل مساتنا لا رايوا داونلود جميل الحمد لله مالتي نيشين تبيا اوريدي جميل داونلود كوينا لا كم سيري زلهم داونلود كم دخل خريك مخاف بالكم يباتي أبستري زلهم راي أريد داونلود كوينا لا مالت فيديو نيرا بعد فيديو نزيات مثل نيرا أبزا channel حدش تزون كسوات لايك سبسكرايب نرسل لو زهم زي سبسكرايب هتقولوا لهم خلي فيديو كساد ما تأكو بروح معلتي